السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ مارا یک مردمے ہستیں، گوژنگ بی بلے دلی ورگا نیتی اور یعنی کہ سک کمزور وغیرہ، تو اشی واسطہ کوئی علاج مارا سوج بدے۔ تو منی عزیز بچار، یک حدیث ہیں توکا تلبینہ نامیں یک چیزے ہستے، تو بارے اشی انشاءاللہ بکا، من امید ہیں کہ اللہ پاک خیر کنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اہل خانہ توکا وقتی کسی بیمار بو، تو واجہ ہمیں حکم دات کہ تلبینہ تیار بکرت۔ اور واجہ یہ بھی فرمائتا کہ تلبینہ دلے غمارا ہلکا کنت اور مردمے کمزوریاں ختم کنت۔ جیسے کہ یک مردمی وتی دیما گندے شودی دیمے چو چل دور کایاں۔ ابن ماجہ توکا حدیث ہیں کہ ہمیں وڑا شکم پریشانیاں، دل پریشانیاں تلبینہ یعنی ختم کنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت جبریل آ جست کو، جبریل من سک دم بریں، تو حضرت جبریل جواب دا کہ اللہ رسول تلبینہ استعمال بکا۔ اور مروچی جدید سائنسی تحقیق بھی ثابت کتا کہ باز زبردستی چیزی۔ اشی توکا مطلب کیلشیم سک باز بی، فولاد سک باز بی، مطلب یہ سکیں بہترین چیزی۔ مارا گوں مچین اچھی شنتی جدید سائنس تعلق نہیں، ما وتی نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشادانی سرا یعنی باید عمل بکنا۔ تو خیر، یعنی حدیث ہیں توکا بخاری، مسلم، ترمذی، نسائی، یعنی درسیں کتابانی توکا اشی متعلقہ موجود ہیں۔ یعنی یکے اگر لوٹی کہ ما وتی دل غما ختم بکیں، وتی جسمارا فائدہ بدیں، گڑا تلبینہ بوارتے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور وقتی کہ یکے شکایت کو واجہ، مطلب ما گوژنگ بی، دل ورگا نے مثلاً اچھی، وقتی کہ واجہ کرا شکایت کنگ بو، تو واجہ مردمان ہمیں تلبینہ ورگے حکم دات۔ فرمائنتی، قسم ہما خدا کہ قبضہ منی جان ہے کہ انچو لاپ غلاظتا درو کن تو ہمینچو یعنی کہ مردمارا برابر کن، جیسے کہ آپ گندے چہرہ را جنے، دیمار جنے، دیمے دنز و غبار و چل چو درکایاں۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم خاص کر مریضانی واسطہ تلبینہ را باز پسند فرمائنتا۔ اور یعنی کہ تلبینہ مردم بوارتے ہیں۔ اور اے زانے چون بنی؟ اے چا جوا چی بنی، جہا چی۔ یعنی جہا، جئے گوما اشیا یا بر یعنی شیرا جوش دیاں، شیرا یا بری لہڑ دیاں، پدا اشتکا جو مان کنا۔ پدا تقریباً یعنی ہلکائیں آس یہ سرا 45 منٹ تک اشیا بنائنا اور بار بار چمچا یعنی چلائنا۔ یعنی کہ یہ آخری ہمیں جو جو ہاں، یہ ہمیں شیرانی توکا بالکل برابر، یعنی کہ ہم چی گوشنتے گردن تو برابر با۔ رندا اشی توکا پدا نا مان کنگ بی۔ باز بینگی مان کن، باز نائی مان کن۔ یعنی کہ باز ہم چی گوشنتے ہم آرگی مان کن۔ برال شیرکنی خاطرہ نا یعنی کہ مان کنگ یا کہ بینگی مان کنگ دوئیں ثابت ہے۔ اگر یکی گوشی کہ کمو کہ من شیرکن تری کی بینگی مان بکن۔ تو بہرحال وقتی کہ اشرا پدا کہ بنت، پدا کمو کہ سرد کن و نو بوری۔ و برزا پدا اشرا یعنی بادام، پستہ، ای بھی مان کنگ بی بی، چدو گیشتر پدا فائدہ دا۔ بادام، پستہ اگر مان کنگ بی بی، ای چدو شتر بی۔ تو بہرحال باز باز بہترین چیزیں۔ انشاءاللہ تو وتی ہمیں مردمار ہمیں چیزیں استعمال کنائیں۔ تو بچار کہ آئیے چون پدا دل پہ ورگا پچ بی، آئیے مطلب شکم توکے مطلب درسی، یعنی کہ تکلیف مکلیف درو در کایاں۔ یعنی آئندہ پہ ورگے واسطہ بالکل ریڈی بی۔ اور معدہ را بھی فائدہ دا، ذہنہ را بھی فائدہ دا، جگر اور ہمیں پیما یعنی کہ بعضی مسئلانی توکا بہرحال بہترین چیزی۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی پسندیدہ خوراک ہے۔ تو انشاءاللہ ہمیشہ بے بنائیں بور، اللہ خیر کا، بلے یہ جوے گما بی، یعنی ابرے شیران جوش بدے، لہڑ بدے، پدا جو مان کا۔ جہ کہ مان کو پدا 45 منٹ تک ار چمچے سرا یعنی بار بار چکریں، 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 آ یعنی کہ وت بنی تو تیار بی۔ گوں شیرے گوں بنی تیار بی، پدا سبرا یعنی کہ بادام پستہ مان کا اور نائی بھی مان کا یا کہ بینگی مان کا، بہرحال نائی لازم مان بکن گوں۔ انشاءاللہ تو یہ کار بکن، اللہ پاک ترا باز، باز، باز صحت داں، وتی دل انشاءاللہ ورگ واسطہ پچ بی۔ اور خاص کر مریضانا یہ چیز سک جلدی صحت دا۔ مریضانی واسطہ بے انتہا زبردستی چیزی۔ اور یہ چیزیں توکا پدا ہمینچو یعنی کہ فائدہ ما ہمیں تلبینہ توکا۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، اگر یکی وفات بوتا، آئی غمے ختم کرنے کے واسطہ بھی واجہ یعنی تلبینہ ورگ یعنی کہ بارہ فرمائتا کہ شر تلبیہ بوارنے، یعنی غما انچو ختم کن، دلا سکون کن۔ حدیث توکا ہیں، حدثنا عبد الملك بن شعيب ابن الليث بن سعد، حدثني أبي عن جدي، حدثني عقيل بن خالد عن ابن شهاب عن عروة عن عائشة زوج النبي صلى الله عليه وسلم أنها كانت إذا ماتت الميت من أهلها، إذا مات الميت من أهلها فاجتمع لذلك النساء ثم تفرقن إلا أهلها وخاصتها، أمرت ببرمة من تلبينة فطبخت، ثم صنع ثريد فصبت التلبينة عليها، ثم قالت: كلن منها، فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: التلبينة مجمة لفؤاد المريض تذهب بعض الحزن۔ یعنی باقاعدہ پہ مصیبت و پریشانی مردم سرا بکپی، آئی خاطر تک، یعنی ای بہترین چیزی۔ آئی خاطرہ، یعنی بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، یعنی جنین آدمانا تلبینہ وارتا، فرمائتا کہ نبی فرمائتا، تلبینہ یعنی پریشانی و غمانی واسطہ بہترین چیزی۔ تو بہرحال تلبینہ، یعنی کہ مردم بوارتے انشاءاللہ یہ وڑیں چیزاں باز بہترین چیزی۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی